السلام علیکم ورحمۃ اللہ واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ، من برات، من ناکو جنینا، من پت برات جنینا میچینتا، شیری داتا کہ میچی کہ ہاں، محرم نی۔ من ناکوگا ہنی دگہ جنینے سیر کتا، درآمد عربے۔ آئیا جنکے ہستے و آئی لوٹی سیری بکنتے من برات۔ ہل جائز سیری بکنتے یا جائز نہ، ہنچو کہ آ مات پیما یہ مات بیتے یا چیئے تفصیل؟ بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبارك وسلم وبعد. حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشی: يحرم من الرضاع ما يحرم من النسب. گوشی بچار شما نسبا کجا مردم شمئے سرا حرام ایں، سانگا روا نہ، رضاعہ یعنی شیر مچگا مانا یک ایں۔ بچارتی، رضاعہ بچارے و نسبہ بچارے۔ نسبہ بچارے ہر بہ یہ حلال ایں، ودا حلال ایں۔ ہر بہ ادا حرام ایں، ودا حرام ایں۔ يحرم من الرضاع ما يحرم من النسب۔ یہ ادا ما بیا بچاریں، یک بس اشکالی ہستیں۔ مثال مردم جنین ہم یہ چینتا شیر۔ نہ، یہ جنین مرد تی ناکوگیں۔ جنین مرد ہر بہ یہ جنین تری شیر میچینتا، جنین مرد ہمائی تی ناکوگیں، چے حساب بی تی؟ تی پت حساب بی۔ تی پت حساب رضاعہ۔ یعنی آئی ہمیں جنین تری شیر میچینتا، نام بی تی ماتیں۔ امهاتكم اللاتي ارضعنكم۔ اشی تی مات حسابیں۔ آئی مرد، ہاں، تی پت حسابیں۔ نہ؟ فیشی، یعنی یہ جنین تی سرا حرام ایں۔ یہ جنین چوک تی سرا حرام ایں۔ یہ جنین گوہار تی تری ایں، تی سرا حرام ایں۔ جنین مات تی بلوک ایں، تی سرا حرام ایں۔ جنین نماسگ، ہاں، تی گوہار زاتک ایں، تی سرا حرام ایں۔ یہ مردین نیمگا، مردین تی پت حساب ایں۔ لیکن یہ شیا دگ جنی گپتہ درآمدیں۔ فیہ جنین، نوکیں جنین چوک، تی چی حساب باں؟ تی گوہار حساب باں۔ بس کجا نیمگا؟ پت نیمگا۔ ہاں؟ یعنی پورا تی گوہاراں پت نیمگا۔ فجائز مردم وت گوہاراں سانگ بکن پت نیمگا، ہم شیراں ببن۔ فاذا گوہار حرام ایں، ہم شیرا ببی شہ پت نیمگا بی شہ، مات نیمگا بی شہ۔ مثل یہ مردیں بمری، تی ناکوک بمری، یہ جنین تری شیر میچینتہ، دگ سانگے بکن، چوکے ببی۔ جائزیں تو اشی چوکا سانگ بکنے؟ نبی۔ پرچے؟ تی گوہاریں مات نیمگا، شیر نیمگا۔ اشی آئی ہن تی گوہاریں پت نیمگا۔ اشی دلیل چیئے؟ امام بخاری، صحیح بخاری حدیث صحیح روایت کتہ۔ مردک نام تی افلح۔ مردک نام افلح۔ اجازہ گپت، بی بی عائشہ گوشتی، من لوٹوں داخل بوں بی بی عائشہ لوگا۔ بی بی عائشہ گوشتی، نہ، ترا اجازہ نیے۔ من چہ رسول اللہ جست بکنوں، چہ حجاب نازل بیتہ۔ گوشتی، پرچے؟ من تی ناکوگوں۔ چطور تو من ناکوگا؟ گوشتی، من براتا، ابی قبیسہ، من براتا، تی پت حسابے، چہ آئی جنینا ترا شیر میچینتہ۔ جنین گوشی، راست، آئی جنینا من میچینتہ، تو بس من مثل برات ناکوگ حسابے، یہ حسابا۔ رسول اللہ جستی کو، گوشتی، اجازہ بدہ تی ناکوگیں۔ اجازہ بدہ تی ناکوگیں۔ چطور ناکوگیں؟ ہمیں طرف ناکوگیں، ہمیں جنین تری شیر میچینتہ ابو قبیس، ہاں؟ اشی ابو قبیس برات، نام نی افلح۔ نام نی افلح۔ افلح ابی قبیس براتے، گوشتی تی ناکوگ حسابے۔ فیشی مانا یہ پت نیمگا، پت گوہار تی تری با، براتی تی ناکوگ با، چوکی، ہاں، تی یا مردین تی برات با، جنین تی گوہار با۔ فیشی مانا ہمشیں جائز نہ، مردم نہ مات نیمگا ہر بہ شیر میچینتہ، و برات گوہار انتی، و پت نیمگا ہنچو، فاشی جائز نہ، حدیث صحیح ہے۔ و رند یہ مذہب جمہور مسلمان مذہب ہے۔ چاریں امامہ ہمیں فتوی، امام ابو حنیفہ، مالک، شافعی، احمد بن حنبل، شی توکا خلاف نہ، الا خلاف بسیطی خلافی ہے۔ فجمہور علماء اجازہ نہ دے، گوشن جائز نہ مردم چین سانگ بکن، آئی گوہار حسابیں پت نیمگا۔ شر واجہ، ہنی من برات میچی، من ناکو جنینا میچینتا، منی نہ میچینتا، من تو نو سانگ بکنم؟ کجای مردم حرام بی؟ ہمائی شیر داتہ، ہمائی میچینتہ۔ آدگہ آ محرم نہ۔ تی برات، آدگی برات، آئی گوہار محرم حساب نہ۔ بس ہما مردم شیر میچینتہ، اشی محرم دراہیں مردمان ہمایان، مثل ہما جنین شیر میچینتہ، ہما یکیں برات شیر میچینتہ، ہمشی حرامیں۔ و ہما براتا شیر، ہوری شیر وارتہ، یا پیسریگیں براتاں یا رندیں براتاں، درستان سرا حرامیں۔ لیکن تو آیان محرم نہ، تو درآمد حسابہ، ترے شیر نمیچینتہ، شی خاص ہما مردما شیر میچینتہ۔ تو آیان حسابہ یک اجنبی ہے۔ یعنی تو جائز ہے، چو تو تی براتا کو ترا ہچ علاقہ نیست، ادا ترا تو آیان محرم نہ، تو جائز ہے۔ انہ آ جنین، یہ جنین ہاں چوکا تو نہ سانگ بکنہ، آ جنین چوکا تو نہ سانگ بکنہ، چے تو آئی اجنبی حساب ہے، محرم حساب نہ۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.